مردم قبرانی زیارت بکن، آخرت یاد کنگ واسطہ۔ آ وتی زیارت سنت مطابقہ بکن۔ چطور سنت مطابقہ قبرستان زیارت بی؟ قبرستان تو پترتے تو دعا لوٹے، السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین، یرحم اللہ المستقدمین والمستأخرین، وإنا إن شاء الله بكم لاحقون۔ لہتے احادیث روایات ہم اتکا، اسأل الله لنا ولكم العافیہ، سجیں دعا اتکگاں۔ تو سجیں میتانی واسطہ دعا لوٹے۔ اگہ تئی یک عزیزے قبرے شریں، تو اے قبر کرا روئے ہم دعا لوٹے ہم پرواہ نیستے۔ دستا چست کنے، تئی دیم قبلہ ءَ بی، قبرا مہ بی۔ اے ہم بلائیں غلطی کہ مردم دستا چست کنا قبر کرا۔ انا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وہدہ بقیع زیارتا شتا، گڑا یہ دست چست کتگاں، دیم قبلہ ءَ بیتا۔ انچو کہ عائشہ رضی اللہ عنہا فرمائیتا حدیثا۔ او دعا عزیزاں ہر جاگہ بی بیتے رسیتے۔ لازم نہ کہ من پلان مردمے پلان قبر کرا رواں دعا لوٹاں۔ انا۔ مسیت ءَ چہ بہتریں جاگہ نیستیں۔ اللہ رب العزت لوگیں۔ تو ادا انگا دعا بلوٹ انگا شتریں۔